mes chers abonnés, mes amis, les compétitions, Inch'Allah, تكونوا كاع bien. Donc, في la vidéo هذه حبيت نبارطاجي معكم mon expérience concernant l'examen TCFSO, كاع المعلومات على TCFSO, concernant تاني les épreuves نتاع TCFSO, نعطيكم quelques explications كيفاش ça se passe exactement كي تروحوا تعقبوا l'examen TCFSO, نفهمكم les étapes واش ديروا exactement. ما تنساوش تابونيو لقناتي فرناس فلوكس pour avoir plus d'informations على les démarches Campus France. درت plusieurs فيديو concernant les démarches. ما تنساوش لي لايك تاني. الناس اللي ما همش ابوني في قناتي فرناس فلوكس ابونيفو باش تجيكم نوتيفيكاسيون تاع لي بروشان فيديو ان شاء الله. دونك on commence la vidéo نفهمكم كاع المعلومات concernant TCFSO, les épreuves تاع TCFSO. Donc ne ratez pas ces informations là. حبيت نهضر لكم على لو تي سي اف اس او en général. Donc c'est un test très important puisque كاين بزاف ناس يديروا به لي ديمارش كومبيس فرانس فيزا ديتود en France en général. Donc حبيت نعطيكم معلومات عامة على التست هذا. دونك كيما راكم تشوفوا هاي ليك عندي اون اتيستاسيون اوريجينال كيما راكم تشوفوا هنا. واش كاين في التست تي سي اف اس او؟ كاين دي زيبروف ا باسي. بريميرمون كاين الكومبرينسيون اكريت، كاين ستركتور دو لا لونغ، كاين كومبرينسيون اورال، وكاين ليكسبريسيون اورال، وكاين ليكسبريسيون écrite. سي des épreuves complémentaires. Pour Campus France, l'expression orale et l'expression écrite, c'est pas obligatoire. Juste pour les personnes ou bien الناس اللي يحبوا يديروا les démarches immigration au Canada, par exemple ARIMA, l'immigration au Québec, يحتاجوا l'expression orale. تاني إذا يقدروا يعقبوا l'expression écrite c'est bien pour avoir plus de points pour être invité ou bien sélectionné. Surtout les personnes célibataires يحتاجوا l'épreuve هذه. Pour un marié عنده des enfants, il peut avoir les points demandés pour être invité. Voilà. احنا نهضروا على في الفيديو هذه على تي سي اف اس او، المعلومات العامة على تي سي اف اس او. دونك لي نيفو كاين الأ 1، كاين الأ 2، كاين البي 1، كاين البي 2، كاين سي 1، كاين سي 2. فوالا كيما راكم تشوفوا هنا تلقاو كاع المعلومات على لي زيبروف هادو بالشرح كيما راكم تشوفوا اون ديتاي. دونك en général في ديمارش كومبيس فرانس كاين le niveau minimum demandé pour la plupart des spécialités ou bien des universités françaises. Ils demandent un B2 كما راكم تشوفوا le minimum. Il y a des universités et des spécialités acceptées pour le niveau B1 mais ما كانش بزاف. كاين quelques universités françaises qui acceptent ce niveau là. Voilà, déjà درت لكم une vidéo على les universités qui acceptent le niveau B1. تلقاو le lien de la vidéo تحت la description. La vidéo تاع les universités qui acceptent le niveau B1. J'ai bien détaillé la liste, voilà, pour les personnes qui جابوا un B1. Donc tentez vos chances. Voilà. كاين تاني النيفو سي ان اللي يجيب النيفو سي ان تاني سي بيان. كاين النيفو سي دو كيما راكم تشوفوا. فوالا اون جينيرال هذا واش كاين كوم نيفو كونسيرنون التي سي اف اس او. دونك انا حبيت برك نبارطاجي معكم مي تيست دو لون تي سي اف اس او. j'ai déjà passé plusieurs tests. Au début كنت نجيب ان بي 1
après amélioration, après la préparation, avec des applications, avec des sites comme TV5 Monde, avec l'application que j'ai déjà partagée. Il y a une vidéo à l'application في قناتي Fairness Vlogs, une application, meilleure application pour la préparation du TCFSO. Donc كنت نجيب un niveau faible puisque ما عنديش expérience في التست هذا. نوري لكم برك مي ريزولتا. فوالا نبداو بالريزولتا نتاع لاني 2014. دونك هايليك لاتيستاسيون نتاع لاني 2014. فوالا نوريلكم لو ريزولطا نتاع النتيجة نتاع التست هذا. كما راكم تشوفوا سي مون بروميي تيست جبت 308 بوان نيفو بي A. كما راكم تشوفوا كومبرينسيون اورال جبت 367 نيفو بي A. ميتريز دو ستركتور دو لا لونغ جبت 326 نيفو بي A. كومبرينسيون اكريت جبت 236 A2. ما جبتش دي بون ريزولتا باسكو سي مون بروميي تيست. جافي با ديكسبيريونس، تقلقت شويه. فوالا جبت النيفو هذا مي سي بور ان ديبي سي ان تري بون نيفو. فوالا دونك نوريلكم لا دوزيام اتيستاسيون، دوزيام تيست. فوالا هاوليك الدوزيام تيست. عقبت التيست هذا اون 2016 كما راكم تشوفوا، توجور في الانستيتو الجي سونتر 2. ريزولتا فوالا كما راكم تشوفوا. دونك توجور عندي ان بي 2 مي سي اميليوري بارابور او بروميي تيست. كما راكم تشوفوا طلعت شويه في السكور جلوبال. في البروميي تيست جبت ان بي A لي بوان 367. في دوزيام تيست هذا كما راكم تشوفوا طلعت شويه 348 صافا. لي برو اوبليغاتوار كما راكم تشوفوا كومبريهنسيون اورال صافا بريسك نقولو كيف البروميي جبت 367 دو بي A. دوزيام جبت 365. فوالا ميتريز دو ستركتور دو لا لونغ صافا جي اميليوري ان بي لا سيتواسيون. 400 بي 2. البروميي جبت 326. تاني الكومبريهنسيون اكريت طلعت شويه صافا. البروميي جبت 236 A2. هنا جبت 300 بي A. دونك صافا النيفو طلع شويه افيك لا بريباراسيون كيما راكم تشوفوا. دونك الناس اللي عقبوا التي سي اف بور لا بروميير فوا vous inquiétez pas, c'est de l'expérience. Avec le temps تجيبوا un bon score ان شاء الله. فوالا دونك سي بون بور التست هذا نتاع لا سيسيون 2016. فوالا عندي تاني عندي ان اوتر تيست. كما راكم تشوفوا عندي التيست نتاع لا سيسيون 2017. j'ai passé le test à l'antenne de Constantin. juste une petite remarque mes amis اللي يحبوا يجيبوا ان بون سكور روحوا عقبوا في كونستانتين. ça va يمدوا دي تيست فاسيل، سي دي تيست موين تقدروا تجيبوا ان بي 2 فاسيلمون. جوست في الجي شفت في لاني سورتو لاني هادي زيرو شويه الحاله بريسك كاين بزاف اللي جابوا ان بي A. سي با كو
ما تعرفوش لا لونغ فرونساز ou bien vous avez pas bien préparé, peut-être c'est le stress. تاني des tests et ils étaient un peu difficiles déjà. Moi personnellement j'ai passé le test, جبت un B1. donc نوري لكم الريزولطا نتاع التست نتاعي pour l'année 2021. donc نوصلوا للتست هذاك. donc كيما راكم تشوفوا هنا التست هذا جبتو في 2017 à Constantine. donc نوري لكم الريزولطا. دونك فوالا الريزولطا 389 بيع السكور جلوبال. طلعت شويه صافا. لورال كيما راكم تشوفوا في هذاك تاع 2016. نشوف برك هذاك تاع 2016 في لورال جبت ان بي ا 365. هنا جبت ان بي 2 كيما راكم تشوفوا صافا. جبت 422. هنا جوست التست هذا جلي في سي با بور لي ديمارش كومبيس فرونس. هنا درت التست هذا جوست بور لورال. نحتاج لورال بويسك حبيت ندير لي ديمارش immigration travailleur qualifié au Canada concernant Arima. جبت un bon score هنا صافا. malheureusement le test est expiré puisque le test هذا عنده 2 ans valable. mais جبت un bon score un B2 floral c'est bien puisque في السيت اريما ما يشوفوش السكور جلوبال يحسبوا برك لورال. فوالا تاني يحسبوا لي بروف كومبليمونتير اورال وتاني يحسبوا تاع ليكري هذاك. فوالا ما يشوفوش السكور جلوبال. فوالا مي بور كومبيس فرونس لازم تجيبو موان ان بي 2. ان بي 2 مليح يساعدكم بزاف باش تجيبو ou bien pour avoir une acceptation. هنا تاني c'est par rapport aux spécialités. chaque spécialité il demande un niveau. voilà هذا واش كاين pour التست هذا تاع 2017. voilà نحطو هنا 2017. عندي تاني التست نتاع 2019. كيما راكم تشوفوا هاوليك التست نتاع سيسيون 2019. هنا عقبت التست هذا ألجي. فوالا هنا جبت ان بون سكور. دونك نوريلكم سكور. فوالا كيما راكم تشوفوا هنا جبت ان تري بون سكور. جبت ان بي 2. دونك نيفو طلع هنا. جبت ان بون سكور ان تري بون سكور. كيما راكم تشوفوا عندي ان بي 2 سكور جلوبال 451 بوان. لورال عندي 425 بي 2. ميتريز دو ستركتور دو لا لونغ عندي 518 كيما راكم تشوفوا سي 1 تري بون سكور. كومبريهنسيون اكريت عندي 435 بي 2 كيما راكم تشوفوا. دونك سي افيك الاكسبيريونس كيما راكم تشوفوا. بون كنت نجيب ان بي 1 شويه شويه وليت نجيب ان بي 2. فوالا كيما راكم تشوفوا. فوالا دونك نوريكم التست تاع لاني 2021. je l'ai passé le 30 octobre 2021 à l'antenne d'Alger centre 2. voilà le test. malheureusement جبت un mauvais score. انا حبيت ندير immigration au Canada même floral جبت un BA malheureusement puisque l'année هذه ما حبيتش ندير لي ديمارش كومبيس فرونس. j'avais pas de temps. voilà تاني شفت بارابور الناس اللي بيبلياو في لي جروب هذوك تاع كومبيس فرونس بريسك الاكثر جابوا ان بي 1. دونك سي با فوتر فوت جو بونس. لو تيست
il a été vraiment très difficile. أنا عندي de l'expérience قلت نجيب un bon score. J'ai bien travaillé. Malheureusement جبت السكور هذا كما راكم تشوفوا. درك نوريكم سكور. Voilà le score. Donc j'étais un peu déçu. Vraiment والله j'ai bien travaillé. مي عطاولي السكور هذا ما على باليش وعلاش. جبت ان بي ا سكور جلوبال. هنا نحتاج الكومبريهنسيون اورال باش ندير ليميغراسيون او كندا في سيت اريما. مالوريزمون جبت ان موفي سكور كما راكم تشوفوا. ميتريز دو ستركتور دو لا لونغ صافا جبت ان بون سكور 444 باردون 444 بوان بي 2. هنا ما يعطوش ما يمدوش بزاف دي بوان كونسيرنون الميتريز دو ستركتور دو لا لونغ. هنا ما يمدوش قاع لي بوان، يمدو برك هنا في لورال ويمدو في ليكري. فوالا هنا لازم نجيب ان بي 2. مالوريزمون جبت ان بي ا معليش مالوريزمون. فوالا ثاني حبيت نوريكم برك لي ريزولطا تاع لي بروف دو l'expression orale. Puisque درت التست هذاك c'est un entretien avec un prof français ou bien algérien. J'ai passé l'entretien avec une prof française. Il m'a posé 4 questions concernant l'immigration au Canada. Puisque حبيت نعقب لي بروف هذيك نحتاجها pour l'immigration au Canada في site Arema. Arema avant c'était mon projet Québec, après le site هذاك. Donc pour les compétitions vous n'êtes pas concerné par cette épreuve. حبيت برك نديركم إضافة. Voilà. دونك كيما راكم تشوفوا نهاولك السكور. موا pour l'immigration au Canada نحتاج جوست الكومبريهنسيون اورال باش نجيب لي بوان سوا بي 2 طلع. تاني اكسبتيو نيفو بي ا العام هذا. ils ont changé la procédure un peu. دونك بي ا طلع تجيبوا لي بوان. الميتريز ما نحتاجهاش. الكومبريهنسيون اورال اكريت باردون تاني مدو دي بوان سي ابارتير دو بي ا طلع. هنا l'expression orale جبت 13 sur 20 B2 donc c'est un bon score. Voilà كما راكم تشوفوا. دونك ان شاء الله تعجبكم لا فيديو. حبيت برك نعطيكم une information générale concernant le test TCFS1 puisque c'est كاين بزاف de candidats اللي يعقبوا التست هذا. c'est un test intéressant تاني important pour les démarches Campus France vis-à-vis d'étudiants en France pour les personnes les postulent pour L3 M1 M2. دونك درت لكم برك شرح عام على لي زيبروف هادو نتاع التست تي سي اف اس او. دونك الناس اللي جابوا ان بي ا درت لكم فيديو على لي يونيفرسيتي كي اكسبت لو نيفو بي ا. تلقاو لا فيديو هذيك في قناتي فرناس بلوكس. تاني لي بيرسون اللي جابوا ان بي 2 طلع سي بيان طونتيفو شونس تاني ان شاء الله تجيبوا دي زافي فافورابل دي زاكسبتاسيون بار لي زونيفرسيتي فرونساز. ان شاء الله تجيبوا كاع الفيزا العام هذا بور لاني 2022 2023 لا رونتري هذه. دونك جوست il faut se concentrer, ne stressez pas, gérer le temps. تاني الناس اللي يحبوا يشدوا رونديفو درت لكم دي فيديو
كيفاش تشدو رونديفو TCF/SO. تلقاو كاع لي فيديو هذوك في قناة فرناس فلوكس. Juste il faut essayer plusieurs fois pour avoir un rendez-vous. J'ai tout expliqué concernant le TCF/SO, des applications pour la préparation de TCF/SO. كاين كاع لي فيديو هذوك concernant les démarches Campus France toujours في قناة فرناس فلوكس. دونك حبيت نفهمكم برك على le TCF/SO. Donc Inch'Allah تعجبكم la vidéo, Inch'Allah j'ai bien expliqué. Je voulais juste vous partager mon expérience de passation de test TCF avec vous. Donc تقدروا تجيبوا un bon niveau, juste il faut se préparer avec les applications في site TV5 Monde. Donc تقدروا كاع تجيبوا pourquoi pas un B2, un C1, un C2. C'est un test qui demande juste de concentration. Voilà. تاني الناس اللي ما يعرفوش ou bien ils ont pas passé le test ou bien pour la première fois ils vont passer le test. كي تدخلوا في la salle تلقاو un PC avec un casque. Premièrement, avant de cliquer pour commencer le test, كاين شرح هكذاك explication de je pense 5 minutes هكذاك حتى 10 minutes. Ils vont vous expliquer les étapes un par un. Voilà. كاين la première épreuve compréhension orale رايح يديركم شرح كي واش ديروا exactement وين تكوشيو les réponses واش l'exemple de questions posées. Voilà. عندكم structure de la langue. Ils vont vous donner des exemples concernant les questions de structure de la langue. تاني كاين les questions تاع compréhension écrite. Voilà. Après vous allez commencer le test. Donc pour الناس اللي ما يعرفوش ou bien ils ont pas d'information على l'épreuve ou bien l'examen de TCF/SO, donc راح تفهموا كلش au début. Puis vous allez commencer le test. Voilà. Donc partagez la vidéo le maximum avec vos amis proches. Donc Inch'Allah j'ai bien expliqué. ديروا لنا دي جيم, تهلاو في لي جيم mes amis mes abonnés. Partagez la vidéo le maximum. راني نسي الماكسيموم باش نعاونكم gratuitement. Voilà. مجانا. Je fais de mon mieux. Je partage mon expérience avec vous. Inch'Allah تنجحوا كاع. Inch'Allah تجيبوا des bons scores de fond de cœur. Bonne chance à tous. Bon courage pour les personnes qui راح يديروا les démarches Campus France pour cette année. Bonne préparation les candidats qui vont passer le test prochainement. Les مازالوا ما شدوش les rendez-vous, essayez le maximum باش تشدوا un rendez-vous. Voilà. Bonne chance à tous. Merci. تحياتي لكم فرناس فلوكس. À la prochaine vidéo إن شاء الله. Bye.